آپ ڪا اپنا پسنديده 5 ٽائيم ويب چينل. جي ناظرين اسين پنهنجي تمام پياري فنڪار محترم نادر حسين لاشاري صاحب سان گڏ آهيون ۽ سائين کان پڇنداسين ته جيئن راڳ ڪافي آهن جن ۾ ڀيروي آهي، سينڌڙو آهي، پهاڙي آهي، درباري آهي ۽ ٻيا به سهڻا سهڻا پيارا پيارا راڳ آهن ته سائين کان پڇنداسين ته اهي پاڻ ڪهڙي راڳ کي پسند ڪندا آهن ۽ ڪهڙي راڳ کي گهڻو ڳائيندا آهن. پنهنجو اختر صاحب ماشاءالله سان توهان ايڏا ايڏا نالا ٻڌايا جيڪي اسان کي به ياد ناهن ته ان مان ظاهر آهي ته توهان جو به موسيقي سان شوق آهي سو پهريان ته آئون ٻڌايان ته جيڪو موسيقي جي دنيا ۾ جيڪي راڳ آهن اسان پهريان وٺنداسين ٺاٺن کي جيڪي 10 ٺاٺ آهن ٺيڪ آهي هر هڪ ٺاٺ ۾ 484 راڳ راڳڻيون آهن ۽ مختلف راڳ آهن هاڻي ظاهر جيڪڏهن راڳ جيڪي به راڳ آهن ٽوٽل سهڻا ۽ خوبصورت راڳ آهن ۽ آئون ڪوشش ڪندو آهيان ته سڀن راڳن کي ته پورو نٿو ڪري سگهان باقي جيڪي موجوده راڳ آهن جي توهان جيڪي نالا کنيا درباري آهي ڀيروي آهي ڀيروي ته ڪامن راڳ آهي سو سنڌڙو آهي پوريا آهي ماروا آهي ڪماچ آهي ان ۾ ٺاٺ به اچي ويا راڳ راڳڻيون به اچي ويون ڌناسري آهي ملتاني ڀيروي آهي جيڪي جيڪي آهن منهنجو جيڪو پسنديده راڳ آهي اهو راڳ آهي سنڌڙو. سو تمام سهڻو ۽ احساس وارو راڳ آهي، جنهن کي آئون تقريبن گنگنائيندو رهندو آهيان، جيڪو منهنجي وس ۾ به آهي. اچو ته ناظرين نادر حسين لاشاري صاحب کان پڇون ٿا ته اسان کي هينئر ڪنهن جو ڪلام ٻڌائين ٿا. هينئر آئون توهان کي ٻڌايان ٿو پيو منهنجو تمام مشهور گيت آهي ۽ جنهن مان مون کي تمام سٺي موٽ ملي آهي ۽ شادي هجي يا ڪا به خوشي پارٽي هجي ته ان ۾ منهنجو هي گيت تمام سٺو هلندو آهي. سو اميد ٿو ڪيان ته تمام سٺو لڳندو توهان کي به. اي چند تون ٿورو هوريان هل، محبوب منهنجو اڄ اچڻو آ. اي چند تون ٿورو هوريان هل، محبوب منهنجو اڄ اچڻو آ. محبوب منهنجو اڄ اچڻو آ، محبوب منهنجو اڄ اچڻو آ، اڄ ميلو خوشين جو مچڻو آ. اي چنڊ تون ٿورو هوريان هل، محبوب منهنجو اڄ اچڻو آ. اي چنڊ تون ٿورو هوريان هل، محبوب منهنجو اڄ اچڻو آ. منهنجي يار مون ڏي آ ڪال ڪئي، پنهنجي اچڻ جي آهي ڳالهه ڪئي. منهنجي يار مون ڏي، منهنجي يار مون ڏي. آ ڪال ڪئي، پنهنجي اچڻ جي آهي ڳالهه ڪئي، مهمان ٿيندو مون وٽ جاني، مهمان ٿيندو مون وٽ جاني، ڏک سور تي سائين سلڻو آ، هي چنڊ تون ٿورو هوريان هل، محبوب منهنجو اڄ اچڻو آ. اي چنڊ تون ٿورو هوريان هل، محبوب منهنجو اڄ اچڻو، محبوب منهنجو اڄ اچڻو آ، محبوب منهنجو اڄ اچڻو آ، اڄ ميلو خوشين جو مچڻو آ. اي چنڊ تون ٿورو هوريان هل، محبوب منهنجو اڄ اچڻو آ. اچو ته ناظرين نادر حسين لاشاري صاحب کان پڇون ٿا ته اسان کي هينئر ڪنهن جو ڪلام ٻڌائين ٿا. جي ناظرين آئون هينئر توهان کي ٻڌايان ٿو پيو منهنجو تمام سٺو فيمس گيت ۽ جنهن گيت مان منهنجي پهچان ٿي جيڪو منهنجو تخيل آهي هر شادي جي زينت هر موبائل جي زينت سمجهي ته ويا هوندو بلڪل گلابي جوڙو سو گلابي جوڙو توهان جي پيش خدمت آهي. سهڻو لڳي ٿو منهنجو يار هاء سهڻو لڳي ٿو منهنجو يار گلابي جوڙي ۾ هو هو گلابي جوڙي ۾ اهڙيون اکيون هس جهير سامهون هڻي پيو تير ڳل ڳاڙها گلاب جنهن جو هيو نه جواب ٿي ويو هن سامهون کي پيار گلابي جوڙي ۾ هو هو. سهڻيون سنهڙيون حسنڙيون سهڻيون سنهڙيون حسنڙيون سهڻيون سنهڙيون جاڙيون بريون ڄڻ ته هيون تلوارون مٿان لڳل هن ناسي بنديا تيئن لڳن پيون پياريون. سهڻيون سنهڙيون حسنڙيون سهڻيون سنهڙيون حسنڙيون سهڻيون سنهڙيون جاڙيون بريون ڄڻ ته هيون تلوارون. مٿان لڳل هن ناسي وينديء تيئن لڳن پيون پياريون. اهڙو سهڻو جناب جيئن گلن ۾ گلاب ڄڻ اهڙو لڳي پيو منهنجو يار گلابي جوڙي ۾، هو هو گلابي جوڙي ۾. سهڻو لڳي ٿو منهنجو يار. گلابي جوڙي ۾، هو هو گلابي جوڙي ۾، ها. آپ ڪا اپنا پسنديده 5 ٽائيم ويب چينل.